ڈائریکٹر جنرل بلوچستان لیوی فورس عبدالغفار مگسی ءَ ریٹائرمنٹ ءِ عمر ءَ سر بیوکیں اہلکارانی ریٹائرمنٹ آرڈر ءِ اجرا ءِ عمل ءَ ارزان جوڑ کنگ ءِ واستہ درائیں ڈپٹی کمشنراں لیویز ءِ گریڈ 1 ءَ بگر 15 ءِ ملازماں ریٹائرمنٹ ءِ حکم دئیگ ءِ اختیار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹالینا جارجیوا ءَ دبئی ءَ گند ءُ نند ورلڈ گورنمنٹ سمٹ 2025 ءِ نیام ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ I am F programme, حکومتی اصلاحات ءَ چہ رسوکیں میکرو اکنامک استحکام ءِ سرا گپ بوتگ۔ کرسٹالینا جارجیوا ءَ پاکستان ءِ معیشت ءِ مھکمی ءِ پیش رفت ءِ توسیپ کتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں بحرین ءِ سفیر محمد ابراہیم محمود عبدالقادر ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادیاں گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ گند ءُ نند ءَ سفیر ءَ گوشتگ، بحرین ءِ اسپیکر ءِ سروکی ءَ پارلیمانی ڈل 16 ءَ بگر 19 فروری ءَ پاکستان ءِ تر ءُ تاب کنت۔ ایشی ءِ سرا اسپیکر قومی اسمبلی ءَ گوشتگ، پاکستان ءُ بحرین ءَ تجارت، سرمایہ کاری ءِ بازیں موہ ہست انت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ پرتگال ءِ صدر مارسیلو ریبیلو ڈی سوسا ءَ گوں صدارتی محل ءَ گند ءُ نند بوتگ۔ صدر مارسیلو ریبیلو ڈی سوسا ءِ صدارتی محل آیگ ءِ سرا صدر آصف علی زرداری ءَ وش اتک کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان پرتگال ءَ گوں وتی سیادی ءَ اہمیت دنت۔ صدر مملکت ءَ پرتگال ءِ صدر ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ دعوت داتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحان بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ ہم کمی ریکارڈ بوتگ۔ بیپار ءِ ہفتگ ءِ سیمی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 406 پوائنٹ ءِ گیشی بوتگ۔ ایشی ءَ چہ انڈیکس 113,416 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ شپ ءَ موسم ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 16 ءَ چہ 18 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، گیش ءَ گیش درجہ حرارت 30 ءَ چہ 32 ڈگری سینٹی گریڈ ءَ داں بیت کنت۔